سر نهارج سڀرو. سر نهارج سڀرو تڙ تڙ ڪيم ترس. ڏيندئي لک لطيف چئي راڄ راهو جي رس. ولا جنهن ويان ڪيا پاڳ تنهن جي پس. ڪوڙين لاهي ڪس جي ڳالهائي ڳاٽ گهڻي. جکرو جسکرو ٻيا مڙئي مير. جيان پڙهيو جکرو تيان نه پڙهيا پير. مٽي ان خمير اصل هئي ايتري. جکرو جسکرو ٻيا مڙئي انيرا. جيان جڙيو جکرو تيان نه ٻيا. مٽي ان ماڳا اصل هئي ايتري. جکري جهڙو جوان ڏسان ڪونه ڏيهه ۾. موهڙ مڙني مرسل ۽ سرس سندس شان. فڪان قاب قوسين او ادنيٰ ميسر ٿيس مڪان. تنهن آگي جو احسان جنهن هادي ميڙيم ههڙو. ڪوهه نه جواري جکرو ولهين وارث. سونهن سڀ امت جو پاڳارو پارس، سي ڏکيا هلي پس جي گنگانجر گڏيا. جين گنگانجر هاريو تين اکين پنو نينهن، سڪي ٿي سلام کي صبح سارو ڏينهن. سندو موتين مينهن جال وسايو جکري. ڏٺي جادم جکري ٻيا چت چڙهن ڪين. سمون تنهي سار لهي جي مٺا ۽ مسڪين. آيو مل مبين جنهن لڌي سار سڀن جي. جکرا تون جيئن تنهنجو مدو ڪني مسڻا. اکين ۽ هينئين ٻنهي تار تنهنجي. تنهنجو مدو ڪني مسڻا جکرا جيئن شال. جي تو اچي ڪالهه نالائق نوازي. ويٺو ڏي ڏاتار ماڻڪ ٻڌيو موڙيون. ڪٽ نه سکيو ڪڏهن ڪو وڄا جو واپار. لٿو ڏرت ڏڪار جنگ ساماڻي جکري. جکري جيهو پرس پسان ڪونه ٻيو. وائي جنهن جي وات ۾ ڏيئو ۽ ڏيئو. وڃي ڇو نه ويهو تنهن در مٿي مڱڻا. اوهان سان مخاطب ٿيڻ جي لاء آئون گذارش ڪندس اڄوڪي پروگرام جي ميزبان ۽ اسان جي دوست علي گوهر لاشاري کي ته هو اچن ۽ اوهان سان مخاطب ٿين. علي گوهر لاشاري. ابا تولا اڌ گلاس پلائين. ادا هي لطيف سرڪار جو سر سهڻي. لطيف لفظ جي معنيٰ به آهي نازڪ ۽ نفيس. ۽ هن جو بيت به ڏاڍو نازڪ آهي ڪنهن کان به برداشت نٿو ٿئي ٿوري گهڻي اوڻي ويهه ٿئي ٿي ماڻهو پاڻ ۾ وڙهيو پيو وڃي. ڇو ته بيت نازڪ آهي. هن جهڙو آهي لطيف تي ٻيو شاعر تون سڄي رات پيو پڙهه ڪجهه به ڪونهي پر لطيف پڙهي نه هن کان برداشت ٿئي نه هن کان ڇو ته لطيف جو نالو ئي نازڪ آهي نفيس آهي ٻڌو بسم الله ها ٻڌو ڇو ته هن جي دشمني آهي نه هن سان ته سائين جي تبليغ سائين جي تبليغ سٺي آهي ته هن جي دشمني آهي سائين سر سهڻي ۾ ٻڌائي ٿو ته تڙ تڪڙ تار گهڻ ئي ڪاڻيارين ڪم، ادا ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ ڏي ڏوراپا ڏم، او عقل مت شرم ٽيئي نينهن نهوڙيا. هڪ عقل ٻيو مت ٽيو شرم. پر ٻڌائي ٿو گهيڙان ڪري نه گهور، تڙ تڪڙ کان نه لهي. جنهن کي سڪ ساهڙ جي پورن مٿي پور، ڪاري رات ڪنن ۾، وهمن ڪي وهلور. او جنهن کي ساڻ پريان جا سور، تنهن کي ندي ناهي نگاهه ۾. جيان گهڙي تيان گهيڙ، ڪپرو پڇن ڪوڙيون. ڏم سين جسو ظاهر آ، من ميهار سين ميڙ. او سا ندي ڀانئي نيڙ، جنهن کي سڪ ساهڙ جي. پر سائين ٻڌائي ٿو، جيان وهي تيان واٽ، ادا ڪپرو پڇن ڪوڙيون. جن کي سڪ ساهڙ جي سي گهيڙ نه پڇن گهاٽ، او جن کي عشق جي اساٽ سي واهڙ ڀائين وکڙي. ان کي درياء کي وک آهي. پر سائين ٻڌائي ٿو ٻڌو ته ڪنهن جي گهيڙ گهڙي جي اوتڙان تڙ ٿيوس. سهڻي اهڙي ڪنهن گهيڙ منجهان ڪري آهي، ڍري آهي جو اڀ تڙ هو، تڙ به ڪونه هو پر تڙ ٿي پيس، گس ملي ويس. ڪنهن جنهن گهيڙ گهڙي، جيئن اوتڙان تڙ ٿيوس، سالم ويئي سهڻي ڪنن ڪين ڪيوس، اوس اکڙين ۾ پريان جو پيوس، او حقان حق ٿيوس، هئي طالب حق جي. پر سائين ٻڌائي ٿو، هئي طالب حق جي، توڏي لاڪون توڙ، نه ملاح، نه مڪڙي، نه ڪين ٻڌي نوڙ، او پاڻي پني ٻوڙ، سهڻي ليکي سير ۾. توڏي توڙائين، نينهن نوازي سهڻي. اصل کان ئي نوازيل آهي. توڏي توڙائين، نينهن نوازي سهڻي، ڳچي هار حبيب جو لائق لڌائين، سو تڙ سوٺائين، جيڏانهن عالم آسرو. توڏي توهائين جي سي هتي ڇڏ حرص، ساهڙ ڌاران سهڻي کوٽيون ڪن خرس، وڏي ئي ورث جيئن ڏم سين ڏينهن گذارين. پر سائين ٻڌائي ٿو ساري سک سبق، شريعت سندو سهڻي، طريقتان تکو وهي حقيقت جو حق، ادا معرفت مرڪ اصل عاشقن جو. پر سائين ٻڌائي ٿو سياري سهه رات ۾، جا گهڙي وسندي مينهن، هلو ته پڇون سهڻي جا ڪري ڄاڻي نينهن، او جنهن کي راتو ڏينهن ميهاري من ۾. پر سانوڻ گهڙي سڀڪا، هي سرهي سياري، تن وڌائين تار ۾ ارواح جي آري، ادا محبتي ماري ڪونهي داد درياهه ۾. پر سائين ٻڌائي ٿو واهڙ ڀريون م پائي، تو پڻ ليکو ڏينهڙون. سدا سانوڻ ڏينهڙا ائين نه هوندياء، او ويهاڻي ويندياء اوڀر اتاهان لهي. جيئي لطيف، جيئي سنڌ. واه ادا واه واه ادا واه.